انا به. يعطوك 90 مليون مقابل ما تشوف امك لمدة سنة، توافق لو لا؟ والله لو يعطوني ملك الدنيا كلها. ما توافق؟ لا والله. زين ابويا، هسه لو يعطوني 100,000 لو مو سنة ما اشوفه. كل العمر. ابن القندرة، يا انام وياك بالمستشفى يا سوى لك عملية، انا لو امك. ابن القندرة، مو هسه ضربك يقول ضربه هو نايم، عملية ما بيحد، اكسر سنونك بحلقك. غير امي هي. جوان شنو، انا الحايط الصيص؟ انا مو ابوك. هاي ابن امي. مال لنقاني. سلمية، اليوم اقلبها مسرحية، لكاني طرف ثالث تيجي انت تدوس علي حموشي. بلى. دب الزي وانزل عضه، قلت اشيله طب النوبة دفره لزمه خضه. حركات قديمة، لا لا ما يعبان علينا، نطلع المندوس مثل الشعرة من العجينة. احنا جيل عند عين ثالثة نشوفه هو وديله، طولتوها ومهما طالت تبقى انفاسنا طويلة. يا تحرير يا تغيير يا حكومة تريدها تطير، اني اخوة يوسف كلهم، اني الذيب واني البير، اني قمة السفالة والنذالة والسقوط، اني طوط عورة جقمة ما تقدر لي يا زعطوط. احلى شيء من تدخل على ابوك وتلقاه داير على قناه مال رقص، ومن يشوفك يقول لك همزين الله جابك تعدير على اخبار. خلي ولن يابا، خلي ولن. جاهزين يا شباب؟ يلا نبدأ. الله الله يا محمد والسلام عليك يا محمد هذا. شكرا عمو، اليوم صايم. ايش عجب صايم؟ بعد رمضان ما جاي. مطلوب يومين قبل سنتين وجاي اقضيهن. قلت لي عنده موضوع وياك، شنو هو؟ محتاج مليونين، بلكي تحاكين ابوك يدايني. الله يطلبك يومين سنتين، يلا وفيتن. احنا شو توفينا بيوم القيامة؟ تطلع الصبحية تروح تلقى المدير الخايس، تقله شلونك استاذ، يباوع لك جنة بلايس. بطلنا نقرا ونكتب، نمشي بدرب الكسالة اليوم. دلولة، بنات الكلية شو يسوون هذني المايعات من طلع المظاهرات؟ شلع. إيه؟ طلع كلهم حرامية. زين، والخشنات المعدلات شلون يصيحون؟ كفو. رغم اني يعني اشتغل من ساحه عنتر الجسر نشال مال الزوار، اي يعني عندي شغل، بس غير شلون نشال مال الزوار، يعني اي نشال مال الزوار. انت؟ اي الحمد لله والشكر، اي غير شلون. نصب علينا. لا والله لا، هاي. شنو النشال مال الزوار؟ انت تسالني ليش شغل، اكذب عليك دا اشتغل؟ صدق؟ اي والله. عجب صرت نشال، ليش؟ ماكو شغل، الله شاد ماكو شغل، ما اشتغل هالشغل. شلون تبوك؟ وياي يعني واحد مطلع يفرز لي المحفظات من هاي، الحمد لله والشكر. يعني عندك سرعة؟ عندي سرعة بدنية، ممارسة قديمة عندي. والله. حلو، لا والله انا يعني اشكرك على الصراحة، طالما ان انت تعترف نشال يعني هذا شيء جميل. الحمد لله والشكر. عليك ايش قد نشال؟ من شيء قديم يعني، الحمد لله والشكر. بعدين رجع قلت انا. قمول جابك لهذا الشعر قمول. يا ربيع. وين جرابع وين؟ وقمر الوسخ. امهات الكعب شلون تمشي؟ شلون تمشي؟ الو. ها. وينك؟ بالمقبرة. ليش؟ أمي وأبوي ماتوا بحادث. ها الحين لا تقول ما اقدر اطلع معاك. أنت شنو، لا إنسانية ولا حتى حيواني، الله يسلط عليك. اخوي امك بالمستشفى، امك بالمستشفى. أم الجنة، أم الشمعة، أم اقعد لا اسطرك سطرة العباس. اقعد اقعد لا اسطرك. تسوى تعب عليك وتسوى حبنك، واتعارك والعباس اسوي ثورة العشرين. تسوى تعب عليك وتسوى حبنك، يا اللي مخليني قبل اهلك انا اتشرف 7 فدوات اروح لك. شو تحبي؟ يا غيرتك خلتنا موتا بيك، احب اخبالك وكون الله لا يهديك. تزعل بالرسايل واركض على الصوت اخلص يوم اقنع بيك. الله الله. اللي خلقك ولك خلقي، احبك يا بعد كبدي، كون الله يشور بي اذا كذاب غيرك والله ما عندي. امي الله يحفظها تقول لي وانتم صغار كنت البسكم احلى الملابس، ولما نجي اقلب في صورنا وحنا صغار وطالع اقسم بالله تقال جايبيننا تهريب من باكستان. بس على كيفك، اما الله اوقف، اما بروح امك ابوك دعت ابوك، اوقف بس اوقف، اوقف اوقف ابن الهندره مجسم وياك. ماما جاني جوال ايفون 11 برو هدية. ما شاء الله تبارك الرحمن، تستاهلين يا بنيتي، بس مين اللي جاب لك اياه؟ جاني من صديقتي فهد. ايه صدمة كبيرة يا والقلب ياك عندي جاف حيرة. هاي اقوى نكتة ب2019، يعني قبل نهايتها. هاي فد يوم طفل يبكي، اجا ابوه قال له بابا ايش بيك تبكي؟ قال له بابا اذا كبروا اصدقاء ويا ما نلعب. ليش ما تضحكون؟ ابوك موجود؟ خلي اشوفه موجود لو لا. بابا ولد يريدك بالباب. قولي له مو هنا مو هنا. ابويا يقول انا ما موجود. يقول ما موجود، وش وقت يرجع بالله؟ اقف عمو خلي اساله واجي. قلبك رجالي الا الحين وبد وفا طبعا بس نار حب وفات ما. الجوال اصبح كالزوجة، نعم لا تناظري بكذا، ننام مع بعض، نقوم مع بعض، نطلع مع بعض، نضحك مع بعض، نسهر مع بعض. الله يرزقنا بالبطارية الصالحة. طيب شركة الاندومي كاتبين طريقة التحضير، ما يدرون بالعراقيين ياكلونه قرط. اتمنى ولو مرة واحدة بس واحد يجي يغمض عيونك كذا، بعدين يشيل ايادي تشوف قدامك هدية، تشوف قدامك شيء يسر الخاطر، لكن لا يجي يحط اصابعه ثنتين بعيونك. انا مين؟ انت حمار، انت قلعت عيون الله يقلع عيشك. صحيح ثيابك محترمة، بس المشكلة فيكي انتي يا baby. المزة العجيبة مش عاجبها اتيكيتي. يا رب ما الاعمار رجبت اصبع وزنان، ابا ولدك بغداد، من كل قطاعة عنين، من كل قطاعة عنين، من القيارة وفلاح، عامل طالب فلاح. عمرها 11 سنة وتفكر شنو تسمي أول طفل يجيها، وأنا من كنت بعمرها عبالي أمي تخلف بنات وأبويا يخلف ولد. أكثر واحد يستهبل دكتور الأسنان، يحط يده داخل حلقك، ها يقول لك شخبارك اليوم، وانت ترد الحمد لله الحمد لله خير يا خلص، بعدين نجلس وقل أخبارك. أنا سؤال واحد محيرني، هسه الهايشة ترضع جهالها من حليبها، وإحنا هم نشرب حليب الهايشة، يعني إحنا وجهال الهايشة إخوان بالرضاعة لو شنو؟ وزارة التربية حددت موعد امتحانات نصف السنة، والطلاب لحد الآن ما حافظين غير بس إحنا البي كيس ما يسكت ولسانه خيب ظنوني حبيبي.